کیوں نہیں آیا او غازی تو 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 کیوں نہیں آیا او غازی میں پہرے دے دی پئی ہاں تیری راواں تک دی رہیاں تو کیوں نہیں آیا او غازی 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 میں پہرے دے دی پئی ہاں تیری راواں تک دی رہیاں تو کیوں نہیں آیا او غازی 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 میں کو شام دی فوج ادانی مارش میرے شکی تازیانے میں جھنکا جھل دی رہیاں تو کیوں نہیں آیا او غازی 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 غازی رل گئی گا میں رل گئی گا قسم خدا نابینا جو میں اجڑی دا کوئی بچ جائے تیری بازار دے ویرن بلوے میں رل گئی ہاں بچ مجوے میں چادر منگ دی رہیاں تو کیوں نہیں آیا او غازی تو کیوں نہیں آیا او غازی تو کیوں نہیں آیا او غازی تو کیوں نہیں آیا نہ کر زخمی تو گل کو شبیر دے میں قاتل کو میں منت کرے دی رہیاں تو کیوں نہیں آیا او غازی تو کیوں نہیں آیا او غازی تو کیوں نہیں آیا او غازی تو کیوں نہیں آیا مخدومہ اسد جمانی عصمت دی ملکہ رانی پیادل جو ٹر دی رہیاں تو کیوں نہیں آیا او غازی تو کیوں نہیں آیا او غازی تو کیوں نہیں آیا او غازی تو کیوں نہیں آیا میں پہرے دے دی پئی ہاں تیری راواں تک دی رہیاں تو کیوں نہیں آیا